اسحاق خاموش شمئے دیما کئیت و واجہ عثمان غریب ءِ کتاب ءِ بابت ءَ چیزے حال و احوال کنت۔ واجہ اسحاق خاموش۔ منتوار آں منی واجہ براہمدگ، منی دوست واجہ دہکان۔ جی ہو، ادا واجہ سر نشتگاں، چما چہ زانتکار و مستر نشتگ انت، آ لبزانک و زبان سرا چہ من شرتر گپ جناں۔ من اصلا لہتے چیز اتن کہ عثمان غریب ءِ کہ ادا من نشتگ اتیں، منا بازیں سنگتے جستا ات کہ ما و عثمان غریب ءِ بابت ءَ نزانیں، ما و اش نہ کتا، اے شاعرے، اے بلوچی شاعرے، ما و نزانیں۔ من ہمیدا وتی گپانی ردا زوراں و 5 دقیقہ گیشتر شمئے نہ زوراں۔ شرپمنداں دیوان ءِ، منی دوستاں، مہرواناں، تلو ءِ سر ءَ نشتگیں منی واجہاں، ما شما ہما سوسائٹی، ہما چاگرد ءِ توکا زند گوازینگا ایں۔ باز وہدا اے بیت کہ مئے چاگرد ءَ، مئے چپ و چاگرد ءَ ہمینچو کارست کہ استاں، باز انچیں کارست استاں کہ آ وتی تہا کار کنگا آں، آہانا یک گوشے ٹاسکی یا ذمہ داری اوں کار کنگا ایں، بلے ما آہانا کمار کنگا نہ ایں، ما آہانا مارگا نہ ایں، آہانی کرد ءَ زانگا نہ ایں۔ ہمے وڑا وہدے 1993 ءَ من کیچ ءَ شتگ اتاں روزگار ءِ سلسلہ ءَ۔ گڑا آ زمانگ ءَ یک جاگہے است ات کہ ما آئی ءِ نام کتگ ات، مئے شاعر، دانشور، ادیب درست زاناں، واجہ آزگ ہم سرپدے، ما آئی ءِ نام کتگ ات بالا خانہ۔ آ بزگیں مردے، استاد حیات شوکت ءِ درگاہ ما آئی ءَ کتگ ات۔ بلوچستان ءَ ہر جاگہ کہ شاعری است ات، آ تربت ءَ آئی ءِ سر کپت، گڑا آ حیات ءِ بالاخانہ شتگ۔ اصل آئی ءِ وتی کوٹی ات، آئی ءَ درزیگری کو، بلے ہچبر آئی ءَ اے کوٹی وتی کرایہ نہ دات۔ من گوشت، استاد، اے کوٹی ءَ وتی کرایہ نہ دیئے؟ گوشت کہ منی شاعر بے صاحب بنت۔ وہدے کہ ما اے کوٹی ءَ چہ ایر اتکیں، ہر وہدے دیما صابر ءِ میوزک ات اور دیم پہ دیما بی ایم سی ءِ میوزک ات، برے برے ما بی ایم سی ءِ دپا اوشتاتیں، سوت و گانا گوش داشت، برے برے وشمل ءِ پروڈکشن ءِ دیما صابر چاہسری میوزک ءِ۔ ما دیست کہ یک لاگریں مردے کلین شیو ءَ، آئی ءَ رومالے دستا ایں، رومال ءَ وتا گوات کنان ایں، برے برے رومالے دستا ایں، چو رومال ءَ چنڈینان ایں، گوزیت۔ گوشے ہیالانی تہا گارے، گوشے ہمے چاگرد ءِ تہا ایشی ءَ چیزے شوہازگی چاگرد ءَ نہ گندی۔ گوشے اے وتی بے کماری ءِ قصہ ءَ کنگا ایں۔ من یک روچے یک سنگتے ءَ جست کو کہ اے مرد ءَ، اے کماش ءَ ما روچ گنداں، بلے ما ایشی ءَ پجا نہ ریں، کئے ایں؟ گوشی، یار، اے شاعرے، عثمان غریب ایں، لاگریں مردے، بالکل ہاموشیں مردے۔ اے عثمان غریب ہمیش ایں؟ گوشی، ہو۔ یار، عثمان غریب، منا اصل کسانی ءَ ریڈیو ءِ گوش دارگ ءِ شوق بوتا، کوئٹہ ریڈیو ءَ چہ ما گوش داشتا۔ عثمان غریب ءِ شعر چہ کوئٹہ ریڈیو ءَ ما اشکتگ، گیشتر بوتگ نازینک۔ نازینک کہ استیں، آئی ءِ پربستہ اور گلوکار ءُ گشندہاں جتگاں، چونکہ خلیل شاہی تمپی، صابر چاہسری۔ ہمے وڑا یک روچے منی سر ریڈیو ءَ کپت، تربت ریڈیو ءَ، من یک انٹرویو سلسلہ شتگ اتاں۔ گڑا مئے مہروانیں واجہ است ات، حمید شاکر، اودا پروڈیوسر ءُ مرچاں ڈائریکٹر ریڈیو پاکستان تربت ءِ۔ آئی ءَ منا صلاح جت کہ تو بیا ریڈیو پروگرام بکن۔ شروع ءَ ما ورناہانی دیوان ءَ 2 سال ءَ یوتھ پروگرام کتگ ات، پدا گڑا آئی ءَ منا میوزک ءِ پروگرام داتگ ات کہ تو اے میوزک ءِ پروگرام بکن۔ تو میوزک ءِ پروگرام ءِ راہبند اش ات کہ پروگرام ءِ کنگ ءَ چہ پیسر مارا ہما لاگ بک چارگی ات، رجسٹری ءَ کہ ہما سوت نبشتہ آں، آ کہ استیں سوت مارا پیسرا لائن اپ کنگی اتاں، اسپول کشگی اتاں، پدا مشینانی سرا چلائینگی اتاں۔ واجہ اصغر علی آزگ ءَ ریڈیو ءَ مزنیں مدتے کار کتا، اے پورے سسٹم ءَ سرپد انت۔ رجسٹر ءِ ہمک تاک ءَ ما لیٹیناں، یک نہ یک جاگہے ءَ عثمان غریب نبشتہ انت۔ یار، اے عثمان غریب ءَ انچو شعر نبشتہ کتا، اے مرد تربت ءِ دمکانی توکا چکرگا، ایشی ءَ کس جست نہ کن۔ من حمید شاکر ءَ جست کت کہ شاکر، اے عثمان غریب، اے مرد ءَ در ریڈیو ءَ؟ گوشی، ہو، ایشی ریکارڈ مئے است۔ اے مرد ءِ تربت ریڈیو ءِ جوڑ بوگ ءَ اے مرد ءِ مزنیں کنٹریبیوشن اے۔ من گو چون؟ گوشی کہ بیا 2 جنوری ءَ 2081 ءَ، واجہ مبارک صاحب، یا 82 ءَ من کل تربت ریڈیو جوڑ بی۔ آ کہ استیں ریڈیو جوڑ بی، مارا نعت ءِ ضرورت بی، منقبت ءِ ضرورت بی، سوت و غزل و مچ، ناکو سبزلیں جنگائیں سوت ءَ، دگہ گشنداں جنگائیں۔ بلے بیا کہ یک تکیہ مردم نیست انت۔ پیریں مردماں آتکا دگہ جنینیں گشندہ بوتگاں، آناں سوت جتا، نازینک جتا، بلے بیا کہ اے زمانگا نازینک نبشتہ کنوک نیست انت۔ عثمان غریب دست کپتا، مئے وا کسے، پورا مئے واسطہ ایک راہ پچ بوتا کہ ریڈیو ء نازینکانی بلائیں سلسلہ ہی بندات بی۔ ما ہمے مرد ء نازینکانا ریکارڈ کتا و مرچی تربت ریڈیو ء توکا آئی ء سوتانی، آئی ء نازینکانی مزنیں گنجے منی کرا است۔ آیگا چہ پیسر ما ہمے فولڈراں وتیگا پٹگا اتاں کہ ما آئی ء چار پنچ سوت بیاراں گوں، باز مشہوریں، من گوں ادا بچلائیناں شما بشکنے، بلے لائٹ ء وجہ کہ استیں نہ بوتگ اتاں۔ بوت بوت اے مرد پدا یک روچے منا بلوچستان اکیڈمی ء دچار کپت، انچو ہاموشی یک کونہے ء نشتہ۔ اچھا، خطی سک باز وش ات، زیبائی ء گوما نبشتہ کت۔ ایشی ء نازینکانی وجہ ء سوب ء خلیل احمد شاہی تمپی ء یک بلاہیں نامے پیداک کو۔ شمارا یات بیت کہ صابر علی چاسری ء یک نازینکے نوارے پر کتگ ء زرشان، آ انگت ء تک ء گوش دارگ بیت۔ موسٹلی آئی ء توکا کہ نازینک استاں، آ نازینک عثمان غریب ء نازینکاں و شریں، مطلب، پیٹرن ء توکا نبشتہ کتگاں، مطلب، انچو سرا برا نہ۔ آودا کہ استیں نازینک ء نبشتہ کنگ ء، ہر یک سوت ء نبشتہ کنگ ء وتی طبیعت ء، غزل ء وتی طبیعت ء۔ عثمان غریب ء کہ نازینک نبشتہ کو تو سالونک نہ دیستہ، تئی دیما پورا سالونک انچو روگائیں، آئی ء ملگ، آئی ء لنگی، آئی ء چادر، آئی ء پاگ، آئی ء کہ استیں کوش، آئی ء کہ استیں سنگت کہ آئی ء کورگاں برگاں، ہمے وڑا آئی ء ہمے نازینکانی توکا وتیگا اے نقشہ پیش کتگ ات۔ گپ خیر دراج شت، دراج رت۔ اے والا کہ استیں عثمان غریب کہ استیں من دیستگا۔ دومی، لبزانکی ادارہانی بے کماری، اے و انگتا بازیں جاگہ استاں، اے و باں مئے کرا کہ استیں بازیں جیڑہ و جنجال استاں۔ البتہ اے مرچی دیوان کہ بوگا ایں، ملیر ء لبزانکی سنگتانی لبزانکی کمیٹی ء ما آناں داد دیاں کہ مزنیں مدتے ء پد من اشکتا کہ اے دمگ ملیر جامگوٹ، ملا عیسیٰ گوٹ، اے ملیر جامگوٹ ء لائبریری انگت ء من ء یات ایں، اے دمگ ہما جاگہ بوتگ کہ اے علم و ادب ء لبزانک ء بنجاہ بوتگاں۔ ادا راجکاری کار، اسٹوڈنٹ آرگنائزیشن ء ٹیم ء کہ ورنا وانندہ گل بوتگ، واجہ مبارک ء تک ادا وانگ ء بوتگاں، 975 ء زمانگ ء، ایشی ء چہ پد 88 ء زمانگ ء اے دمگ کہ است چست و ایرانی بلاہیں یک جاگہے بوتگ، ملیر ء اے دمگ۔ بلے لہتیں مدتیں کہ ادا اے وڑیں چست و ایر نہ بوگا، من اے سنگتاناں مبارکبادی دیاں کہ آہاں اے وڑیں دیوانے برجم انت۔ دومی ما واجہ واحد کامریڈ ء مستاک فاؤنڈیشن ء ہم کہ استیں آئی ء داد دیاں کہ واحد جان کہ استیں چہ زمانگاں، لبزانک ء زمانگ بہ بی یا چاپ و شنگی ایدگہ کار بہ باں، آئی ء کرد ہر وہد ء کہ استیں گون انگوں ہو، آ کہ استیں سنگتاں وہد وہد ء سرا سکین دنت و اے کاراں دیما کاریت و چے کنت۔ من ہمے امیت ء داراں کہ آؤکیں وہد ء ہم کہ استیں ادا اے ملیر لبزانکی کمیٹی ء سنگت استاں، واجہ قادر قمر ایں، واجہ جبار ایں، جبار غریب ایں، و ایدگہ سنگتاں ہرچی کہ نوجواناں ادا کنٹریبیوٹ کتا اے پروگرام ء کنگا، من ء امیت ایں، باز امیت ایں کہ اے اولی و گڈی مراگش نہ بی۔ من سرپد باں کہ آؤکیں پچیں دیوان کہ استیں جامگوٹ ء گراؤنڈ ء توکا بی اور مزنیں پچیں دیوانے اودا بی، اودا موسیقی بی، اودا لبزانکی دگہ دیوان باں۔ انچو کہ سال ء سرا، ہمک ماہ ء سرا، دو ماہ ء سرا، سہ ماہ ء سرا یا ہمک روچ سید ریفرنس لائبریری وتی کردا کہ پیلو کنگا ایں، آ ہم واجہ عظیم دہقان ء بلاہیں کہ استیں کردے کہ آئی ء زمین، آئی ء جاگہ کہ استیں ما ادا نشتیں۔ خیر، بلوچی ء واسطہ احسانے نہ ایں، تورہ نہ ایں، آئی ء کسے ذمہ داری بوتا کہ آئی ء زمین داتا و اے جاگہ کہ استیں صبا دشتیاری ء آباد کتا و ایشی ء چہ پد ملا غلام رسول کلمتی بہ بی یا اے دگہ کہ استیں سنگت بہ باں کہ آ سید ریفرنس لائبریری ء ساہگ ء نشتگ انت و اے نامساعدیں نگیگیں جاوراں گوں کار کنگ ء آں۔ شمئے منتواراں کہ شما منی دوئیں دانک گوش داشتاں۔ سلامت بات ئے۔ شمئے مہربانی۔ مئے چینل ء لائک، شیئر، سبسکرائب بکن۔